اليوم في هاد لا سيونس ان شاء الله غنشوفوا سيونس نيميرو 2 ديال لاريتميتيك طون ان الدرس الاول اللي عندكم في الجدول المشترك. يلا نبداو على بركه الله. في لا سيونس نيميرو 2 غنبداو بلو بي جي سي دي اي لو بي بي سي ام. اول حاجه غنتعرفوا على سي كوا لو بي جي سي دي اي سي كوا لو بي بي سي ام. لو بي جي سي دي كتبناه اون ابريفياسيون هو لو بلو غران كومان ديفيزور، القاسم المشترك الاكبر بين عددين. Par exemple, نديروها سو فورم دان اكزومبل باش نفهموها مزيان. مثلا ناخذ لو بي جي سي دي، كيقول لك الاستاذ كي لو بي جي سي دي ديال لي دو نومبر. ناخذ مثلا 24 et 32. باش نعدو لو بي جي سي دي دو 24 et 32 خصنا لي ديفيزور دو 24 et لي ديفيزور دو 32. من بعد تكون عندي لا ليست دي ديفيزور دو 24 et لا ليست دي ديفيزور دو 32. ونختاروا le diviseur le plus grand ou bien le nombre le plus grand, le nombre commun le plus grand. نديروا le diviseur de 24 يعني دائما تناخذوا 1 divise 24. إلا كان 1 divise 24 aussi 24 divise 24 يعني كتكون عندنا 24 حيت 1 fois 24 c'est 24. وكاين 2 2 divise 24. 2 fois combien باش نلقاو 24 هي 12. وكاينه 12 نديرها بطريقه حتى تنسد الاول. وكاين 3 divise 24. 3 fois combien pour tomber sur 24 يعني 8. كاينه 8. 5 لا 6 oui 6 oui. 6 fois combien باش نلقاو 24 سي ou bien قبل 6 كاينه 4 4 oui. 4 fois combien pour trouver 24 c'est 6. Non, c'est rien. يعني هما les diviseurs de 24. يعني كاين 1 2 3 4 6 8 12 24. نشوفوا دابا les diviseurs de 32. 32 كاين 1 كاين 32. 2 divise 32. C'est un nombre pair. 2 fois combien pour trouver 32 16. 3, est-ce qu'il divise 32 là. Et 3 plus 2, c'est 5. 5, ce n'est pas un multiple de 3. 4, est-ce qu'il divise 32 oui. 4 شحال باش تولي 32 تولي 8. هنا 8. 5 là. 6 là. 7 là. C'est voilà les diviseurs ديال 32. من بعد كنجيو كنختاروا لو بلو غران كومون ديفيزور ديال 24 et 32 اكبرهم. عندي 1 divise 24 et 32. عندي 2 divise 24 et 32. عندنا 4 divise 24 et 32. عندنا 8 divise les deux nombres où le plus grand c'est 8. يعني la réponse غنقولوا هنا بي جي سي دي de 24 32 et 8. وكاينه واحد لا نوطاسيون ماتيماتيك نعقلوا عليها مزيان. ديسيني ou bien explique le PGCD تنقولوا entre deux nombres. مثلا النومبر شوازي هنا 24 كنديروا هاد لو سامبول هذا داير هكا 32 et 8 اللي كتشوف هاد لو سامبول et cela signifie PGCD le plus grand commun diviseur. هذا هو لو PGCD. دابا غنمشيو لو PPCM. يلا شوف معايا دابا لو PPCM. شنو كنعنيو بلو PPCM؟ هو لو بلو بوتي كومان مولتيبل، المضاعف المشترك الاصغر. هنا قلنا القاسم المشترك الاكبر، هنا المضاعف المشترك الاصغر. ناخذ ان اكزومبل كي لو PPCM ديال مثلا 3 اي 5. شنو غنديرو هنا؟ نحددو لي مولتيبل. مثلا نحددو لي 5 بروميير مولتيبل دو 3 ونحددو لي 5 بروميير مولتيبل دو 5 ولا لي 7 بروميير مولتيبل دو 3 ou les multiples de 5. من بعد تكون عندي واحد لا ليست qui contient les multiples de 3 et de 5 وكنحدد le plus petit multiple. يعني نشوف دابا لي multiples كنديرو هنا لي multiples de 3 دائما كيكون 0 يعني le plus petit commun multiple exception de 0 ما يكونش 0. يعني كاينه 3 وكاينه كنزيد 3 اخرى 6. هنا كنزيد 3 اخرى 9. كنزيد 3 اخرى 12. 3 اخرى 15 زيد
18 وكان ندير 10 points. Et la liste est très longue. On dit une infinité d'immultiples. On dit le multiple de 5. Il y a le multiple de 5. دائما نحطها ب 0. كاين 5. كنزيدو 5 fois 10. 15. 20. Ainsi de suite. Ok, le plus petit commun multiple ديال les deux nombres. شوف دابا le plus commun multiple ديال les deux nombres c'est 15. On dit 15 de nombres, 15 de nombres, c'est le plus petit. Il y a une exception de 0 في الأول. 0 ما يمكنش يكون جواب. نقولوا PP CN de 3 et 5 et 15. Il y a la notation mathématique qui est très importante. نقولوا هنا 3. شوف معايا مزيان العكس ديالو 5 c'est 15. Comment celui-là dit نقولوا le plus petit commun multiple de 3 et 5 est 15. Quand tu mets le premier paragraphe et qu'on voit, et là, je vais le deuxième paragraphe. Et là, d'abord, je fais le deuxième paragraphe, je l'algorithme d'Euclide. Je ne vois l'utilité de l'algorithme d'Euclide, à quoi ça sert. Le PGCD des deux nombres. Parfois, dans un exercice, il faudrait en utilisant l'algorithme d'Euclide, trouver le PGCD des nombres suivants. Comment ça marche l'algorithme d'Euclide? On va dire que c'est l'information. Le PGCD ديال A et B, le nombre A et B, ou le PGCD ديال B et R. شنو هو R؟ R هو le reste ديال واحد لا ديفيزيون اوكليديان. مثلا تكون عندي واحد لا ديفيزيون اوكليديان بحال هكا، تيكون A divisé par B. هذا عرفنا في لا ديفيزيون اوكليديان كيتسمى لو ديفيدوند، هذا كيتسمى لو ديفيزور، هذا كيتسمى اللي كيكون هنا كيتسمى لو كوسيون، هذا كيتسمى اللي كيبقى لي في الاخر كيتسمى لو غاست. سي بون، هاد جوج لي زيليمون د لا ديفيزيون اوكليديان. غنشوفوا هنا من بعد غندير هاد لي ديفيزيون اوكليديان دو مانيير سكسيسيف بصفه متتاليه حتى كنلقى زيرو. ملي كنلقى زيرو كنحبس وكنرجع لو ديرنيير غاست نون نول. هذاك لو غاست اللي لقيت قبل زيرو هو لا ريبونس ديال لو بي جي سي دي ديال لي دو نومبر شيرشي. ملي غترد معايا البال في هذا ليكزومبل غتفهم كيفاش كيخدم هذا الالغوريثم دوكليد. يعني هنا قال لك اون utilisant l'algorithme d'Euclide trouver le PGCD ديال 360 et 252. حنا شنو غنديرو on va diviser ناخذ le nombre le plus grand ونقسمو على le nombre le plus petit. صافي اول حاجه ناخذ le plus grand ونقسمو على le nombre le plus petit. رد معايا البال وغتفهم مزيان هادي. divisé par 252 شحال فيها هاد 360 شحال فيها هاد 252 فيها واحد وكندير هاد 252 وكندير ناقص هنا 10 ناقص 2 8 هنا 0 هنا 1. من بعد كندير pour une deuxième fois une autre division euclidienne. حيت لقيت هنا 108 قلنا وقتاش تنحبسو ملي كنلقاو 0 ندير deuxième fois une autre division euclidienne. ولكن شنو ها هو B ها هو R داكشي اللي قلنا قبيله هو B ها هو R نربط B ونقسمها على R 250 ونقسمها على 108 شحال فيها 252 شحال فيها 108 فيه جوج في 8 16 جوج في 0 0 هنا 1 جوج 1 جوج كدير 12 ناقص 6 6 كنزلو بواحد 5 ناقص جوج 3 هنا 0 0 وكندير لا ديفيزيون اوكليديان بور اون تروازيام فوا حيت لقينا 36 في لوغاست. هذا هو لو ديفيدون هذا هو لو ديفيزور 108 نقسم 36 108 إلا قسمنا على 36 غنلقاو 3 3 في 8 18 3 في 3 9 مع 1 10 درنا ناقص غنلقاو 0 ملي كنلقاو ان غاست نول يعني سالينا يعني l'algorithme d'Euclide تيقول لك la réponse ديال le PGCD ديال les deux nombres هو le dernier reste non nul. فين هو le dernier reste non nul هو 36. يعني le PGCD ديال 68 و 252 d'après l'algorithme d'Euclide هو 36. كنقول هنا alors تبدا تكون مفهومه alors PGCD de 360 égale 36. يخدم ندير هنا لو سامبل هذاك لو سامبل ديال 360 ندير هذاك بحال شابو
252 ou 36. On dit le nombre suivant ou bien après l'algorithme d'Euclide. Ça y est, l'algorithme d'Euclide, l'algorithme d'Euclide sert à trouver le PGCD des deux nombres. Comment s'en fonctionne l'algorithme d'Euclide? Quand il y a des divisions euclidiennes successives, jusqu'à je trouve un reste nul, ou le dernier reste non nul, c'est la réponse, ma question demandée. Je vous donne le troisième paragraphe. Le troisième paragraphe, il y a les nombres premiers. Je vous donne les nombres premiers en définition de l'autre. Mais si vous dites que un nombre premier, vous avez deux diviseurs. Je vous les diviseurs. Il possède exactement deux diviseurs. A et lui-même. C'est bon? C'est un nombre premier possède, ou bien les nombres premiers possèdent, elle possède exactement deux diviseurs. Je mets des diviseurs, c'est le 1, ouais, et lui-même. Des nombres premiers, dit la liste est très longue. Dit les nombres premiers. Le nombre premier, c'est 2. Ça va? Il y a un nombre premier 2. Les 2 divisent 1. Et lui-même, I2. Ok, le nombre prochain, c'est 3. Ok, le nombre suivant, c'est 5. 7, 11, 13, ainsi de suite. Mais le contre-exemple, 4, le 4 ce n'est pas un nombre premier. L'âge 4 ce n'est pas un nombre premier, c'est un de 3 diviseurs. Un de 1, un de 2, un de 4. 6 ce n'est pas un nombre premier, c'est un de 4 diviseurs. Un de 1, un de 2, un de 3, un de 6. C'est bon? Je vous donne un exemple. Je vous donne un exemple. Un diviseur de 13 ou un nombre premier à l'âge, il possède exactement deux diviseurs, 1 et 13. 11, un nombre premier, possède exactement 1 et 11. Une analyse qui est une infinité des nombres premiers. هذه كنتمنى توصلوا للتفاهم وراه ساهله في الفهم ديالها. وكاين شي حاجه اخرى مهمه في هذا الباراغراف غنسميه les nombres premiers entre eux. أعداد أولية فيما بينهم. Les nombres premiers entre eux. Je vois des nombres premiers entre eux. Les deux nombres sont premiers entre eux. Les deux nombres sont premiers entre eux si leur PGCD est égal à 1. Et là, quand le PGCD est égal à 1, alors les deux nombres, on conclut que les deux nombres sont premiers entre eux. Si le PGCD, le PGCD de A et B est égal à 1, donc A et B sont premiers entre eux. Je vous donne un exemple. Je vous donne un exemple. Les 12 et 35 sont premiers entre eux. Là, je vais oublier son premier entre eux. Les diviseurs de 12 et les diviseurs de 35. Le plus grand commun diviseur ou 1. Je vois. Le diviseur de 12. Je nomme le diviseur de 12. Et 1. On dit le 12. Et 2. On dit le 6. Et 2 fois 6, c'est 12. Et 3. On dit le 4. Et 5, ce n'est pas. Il ne divise pas 12. Ok, les diviseurs de 35. 35.
35, et 1, et 35. 2 là, 3 là, 4 là, 5 1, 5, et 5, et 7. Ça, donc un diviseur. 1, 5, 7, 35. Et le plus grand comme un diviseur, on constate que PGCD 12 35 fois 1. D'après la règle, les deux nombres sont premiers entre eux. Donc, un double donc, 12 et 35 sont premiers entre eux. C'est bon, 12 et 35 sont premiers entre eux, il y a des justifications, des dates légales. Quand tu mets un chiffre comme moi, donne les nombres premiers ou donne les nombres premiers entre eux, et là, d'abord, je vous un exemple, un exercice d'application, faire les nombres premiers entre eux. Je vous un exercice. يلا شوفوا معايا هذا ليكزيرسيس قال لك مونطري كو 60 et 67 sont premiers entre eux. Mais تيقول لي montrer que les deux nombres sont premiers entre eux, surtout ملي تيكونوا لي gros nombres وصعيب نحدد la liste des diviseurs ديال 60 et ديال 67. Je veux qu'ensuite utiliser l'algorithme d'Euclide. غنديروا l'algorithme d'Euclide وخصنا نلقاو لو باج جي سي تي ديال 60 و 67 يتقال لا 1. عرفنا كيفاش تيخدم هذا الالغوريثم دوكليد. يلا نديروها وردوا معايا البال ثاني. هذه فرصه ثانيه باش تعرف هذا الالغوريثم دوكليد اللي هو مهم بزاف. يعني شنو كيقول هذا الالغوريثم دوكليد؟ الالغوريثم دوكليد تيقول لك اودي نخبطوا العدد اللي كبير ونقسموا على الصغير. ها هي لا بروميير دي شوز، لا بروميير ديفيزيون اوكليديان. ها هي غناخذوا 67 ونقسموا على 60. شحال فيه 67؟ شحال فيه 60؟ 1 و60 هنا ونديروا 7. تتكون ليطاب لا دوزيام ايطاب. هذا غيلعب لي الدور ديال لو ديفيدونت، هذا غيلعب لي الدور ديال لو ديفيزور. هذا لو غاست غنديروا 60 ونقسموا على 7. من بعد 60 شحال فيه من 7؟ فيه 8. 7 في 8 56. 60 ناقص 56 4. وزيد المره الثانيه. من بعد هذا غيلعب لي الدور ديال لو ديفيدونت، هذا غيلعب لي الدور ديال لو ديفيزور. غنديرو 7 ديفيزي بار 4. شحال فيها 1 ونديرو هنا 4. الا درنا كنا 4 غنديرو 3 بنفس الطريقه. غنجي هنا غنديرو 4 ديفيزي بار 3 وهكذا بهذه الطريقه. هنا 3 فوا 3. هنا غنديرو غنديرو 1 فوا 3 وهنا غنديرو 1. وكنجي هنا كنقبض هذا نقسمو على هذا غنديرو 3 ديفيزي بار 1. 3 ديفيزي بار 1 هي 3 فوا 1 3 هي 0. كتقول لك l'algorithme d'Euclide كندير ديفيزيون اوكليديان سكسيسيف jusqu'à je trouve un reste nul. لقينا reste nul يعني لو باج سي دي يعني لو ديرني reste non nul يعني لو اللي هو 1 هو لا ريبونس. يعني هو لو باج جي سي دي ديال 60 و 67. يعني باج جي سي دي دونك غنكتبوا هنا دابخي l'algorithme d'Euclide باج جي سي دي ديال 60 و 67 égal à 1 suivant l'algorithme d'Euclide. ونقولوا هنا alors الا كان لو باج جي سي دي ديالهم égal à 1 alors 60 et 67 sont premiers entre eux. مزيان. يلا دابا غنمشيو لو ديرني باراغراف في هاد لا لوسون هي لا ديكومبوزيسيون دان نومبر اون برودوي دو فاكتور بروميي. يلا دابا غنشوفوا لو ديرني باراغراف مهم جدا واساسي. هذا كيتحط بزاف في الفروض. هذا لا ديكومبوزيسيون اون برودوي دو فاكتور بروميي يعني التفكيك. ديكومبوزيسيون ديال التفكيك الى جداء عوامل اوليه. شفنا النوم بروميي قلنا لو بلو بوتي نوم بروميي هو 2 وكاين سويفون لو سويفون هو 3 5 7 et voilà. Maintenant ناخذوا un exemple, ناخذوا un nombre et on va essayer de le décomposer en produit de facteurs premiers. نحاولوا نفكوه لجداء عوامل اوليه. ناخذوا مثلا الى هذا النوم كتعرفوا كاملين 15 تفكيك اللي غنديروا هو 3 فوا 5
On a décomposé 15 en produit de facteur premier. Et 3 un nombre premier et 5 un nombre premier. مزيان. بنفس الطريقة ناخذ 12 مثلا. إلا خديتي 12 غتقول 12 est égal 3 fois 4. ولكن la décomposition est-ce qu'il s'agit d'un nombre premier? هذا nombre premier. Par contre 4 ce n'est pas un nombre premier. يعني نديرو 3 4 هي 2 fois 2 اللي هي 2 au carré. C'est bon. هذا الشيء اللي تنقصدو بال décomposition en produit de facteur premier. ولكن que va-t-il se passer lorsqu'il s'agit d'un nombre très grand ou bien trop grand؟ شنو غنديرو؟ يعني كنديروها واحد لا فاصون اللي هي ساهله بزاف وغترد معايا البال باش تفهمها مزيان. ناخذ مثلا لي دو نومبر، ناخذ لو نومبر 60 وناخذ لو نومبر 126 60 و 126 وغنديروا لا ديكومبوزيسيون ديال 60 وغنديروا لا ديكومبوزيسيون ديال 126 من بعد باش تعرف الطريقه. يعني ناخذ 60 هنا، ناخذ 126 هنا. هنا اول حاجه كيدير معك الاستاذ تيدير معك هذا الخط بحال هكا، كيجي كيقول لك 60 كنبداو بلو بلو بوتي نومبر بروميير 2 اسكي لي ديفيزيبل بار 2. عرفنا لي كريتير دو ديفيزيبيليتي في لا بروميير في لا سيونس نيميرو 1 حيت نومبر بار ديفيزي بار 2. 60 ديفيزيبل بار 2 شحال؟ 30. كدير انا كتجي 30 واش كتقبل ليا القسمه على جوج؟ حيت نومبر بار. 30 مقسوم جوج 15. حنا دائما في جوج ياك 15 واش تيقبل القسمه على جوج؟ لا. نمشيو لو سويفون نومبر بروميير اللي هو 3 اسكي ديفيز 3. نرجعو ثاني لي كريتير دو ديفيزيبيليتي نشوفوا لي زيليمون 1 بلس 5 6 في المضاعفات 3 كيقسم 3 شحال كتساوي 5 اسكي ديفيز 3 لا اسكي ديفيز 5 هو لو بروشان نومبر ساليتي ملي كنلقى هنا واحد كنحبس هنا سالينا وكتجي هنا كتقول ليه 60 راه كيساوي 2 fois 2 fois 3 fois 5. إلا قلنا 2 fois 2 هي 2 au carré fois 3 fois 5. هذه كنتمنى تكون مفهومه. غنمشيو دابا 126 نديرها بنفس الطريقه. اسكيل ديفيز 2 شحال كتساوي الا قسمنا هذه على جوج كتساوي 63. اسكيل ديفيز 3 اسكيل ديفيز 2 لا حيت سوني با ان نومبر بار. اسكيل ديفيز 3 نشوفوا 6 زائد 3 6 زائد 3 9 المضاعفات 3 شحال كتساوي؟ كتساوي ليا 21. واش كيقسم ليا 3 7 واش كتقسم ليا 3 لا. واش كتقسم ليا 5 لا. واش كتقسم ليا 7 قلنا ملي كنلقاو واحد ستوب. يعني كتجي هنا كتقول ليه 126 est égal 2 fois 3 fois 3 اللي هي 3 au carré fois 7. هذه هي لا فاصون يوتيليزي في جميع الاعداد. من بعد كيجي واحد السؤال زوين دائما في الامتحان ولا في الفروض ولا في التمارين كيدير معكم الاستاذ كيقول لك ديكومبوزي اون برودوي فاكتور بروميير بوي خصنا نلقاو لو بي جي سي دي. لو بي جي سي دي ديال 60 وديال 126. انا غترد معايا البال لو بي جي سي دي ديال 60 و 126 كنجيو لا ديكومبوزيسيون هادي وكنجيو لهادي. كنعرفوا واحد الحاجه مثلا هادي 2 divise 126 ياك و 3 puissance 2 divise 126 و 7 divise 126. شوف معايا 2 puissance 2 divise 60 يعني هاد 2 divise 60 و divise 126 و 3 divise 60 و divise 126. par contre 5 divise 60 il ne divise pas 126 و هادي 7 كتقسم ليا غير هذا وما كتقسمش ليا هذا. يعني لو بي جي سي دي ديال 60 و 126 كاين 2 وكاين 3 صافي 2 fois 3 اللي هو 6. غيكون لو بي جي سي دي هو 6. الاستاذ ديالك كيقول لك واحد لا ريغل تيقول لك بور ديتيرميني لو بي جي سي دي ديال لي دو نومبر ديكومبوزي اون برودوي دو فاكتور بروميير اللي هما اصلا مفكين لجوج العوامل الاوليه. تناخذوا الاعداد المشتركه هنا وهنا اللي هي 2 و 3 élevé par la puissance la plus basse مع la puissance صغيره 2 puissance 2 2 puissance 1 اختارينا 2 puissance 1 3 puissance 2 اختارينا 3 puissance 1. سي بون. يلا نمشيو دابا لو بي بي سي ام. عقلوا على هذه القاعده بي بي سي ام ديال 60 و 126. بي بي سي ام غيقول لك خذ الاعداد اللي كاينين هنا
واللي كاينين هنا élevé par la puissance la plus grande. يعني الاعداد كونتينيو لي دو كومبوزيسيون، يعني غتكون 2 وغتكون 3 وغتكون 5 وغتكون 7 جميع الاعداد élevé par la puissance la plus grande. La plus grande هي 2 puissance 2 هنا 3 puissance 2. سي بون، يعني هادشي اللي تتقول لو باج اس دي، ونعقلوا على هاد الخاصيات اللي قلت لكم، وكنتمنى هادشي يكون واضح وباين. يلا ان شاء الله نتلاقاو في لا سيونس بروشين.